نالو، دڳ به سو نرالو هو، دڳ به سو نرالو هو. واهه مصطفيٰ، واهه مصطفيٰ، ڪنهن نه ٻئي نبي رکيو پير لامڪان تي، جيئن حبيب تو ڪيو سير لامڪان تي. سبحان الله. 1,24,000 نبي آدم کان وٺي عيسيٰ تائين، ڪنهن ائين نبيء کي الله معراج نه ڪرايو جيڪو تنهنجي اسان جي حبيب کي خدا ڪرايو. سبحان الله. سبحان الله. پوء الله جبريل کي فرمايو، جبريل 70,000 ملائڪ تون به کڻ، ميڪائيل به کڻي، اسرافيل به کڻي، عزرائيل به کڻي، سڀئي چارئي ملائڪ مقرر 70,000 ملائڪ جا کڻي. پر جبريل ڳالهه ٻڌي اٿئي؟ سائين ڪهڙي؟ جنت مان براق ڪاهجان. جنت مان براق ڪاهي پوء جلوس وٺي مديني جا سائين حضرت بي بي ام هاني جي گهر ۾ آرام پذير هن، آرامي ۾ هن، پر جبريل پوء محبوب جي دروازي تي وڃي ته دروازو نه کڙڪائجان. سبحان الله. ها دروازو نه کڙڪائجان، ڪنڊو نه کڙڪائجان. اهو ڪنڊو کڙڪائڻ، دروازو کڙڪائڻ به بي ادبي آهي. ڇو جو الله جو قرآن ٿو فرمائي ته لا ترفعوا اصواتڪم فوق صوت النبي ولا تجهر له، او دنيا وارو منهنجي نبي جي ذات جي آواز کان پنهنجو آواز بلند نه ڪيو. سائين آرامي هجي سڏ نه ڪجان، دروازو نه کڙڪائجان. پوء جبريل عرض ڪيو، منهنجا مولا تنهنجي محبوب کي ڪيئن اٿاريان؟ سبحان الله. سبحان الله. سبحان الله. ڪيئن تنهنجي يار کي اٿاريان، پيغام ڪيئن ڏيانس؟ الله فرمايو، جبريل ام هاني جي گهر جي ڇت ڦاڙي هيٺ اندر داخل ٿي جا، پوء منهنجا ڪريم آقا آرامي هوندا. جبريل مان الله توکي هي چپ ڪافور جا ڏنا آهن، ڪافور ٿڌو هوندو آهي، پوء اهي چپ وڃي محبوب جي پيرن جي ترين تي رکندي ته سرڪار اٿي پوي. سبحان الله. ڪيڏو ٿو الله پنهنجي جبريل کي مصطفيٰ جو ادب سيکاري. من لا ادب له لا ايمان له، جنهن ۾ ادب ناهي ان ۾ ايمان به ناهي. سبحان الله. جبريل کي خدا ادب ٿو سيکاري. ۽ الحمدلله اسان سني سڀ ادب وارا آهيون. سبحان الله. اسان سڀ ادب وارا. ڏاڍي ڪري اسان سڀ ادب وارا. ادب وارا آهيون. خدا بي ادب نه بڻائي اديب بڻائي. بيشڪ. حضرت جبريل ٿو چوي ملائڪن کي وٺي مان بيت الله شريف پهتس سائيڊ ۾ براق آئي. براق جو وارو آيو ته جبريل ٿو چوي ته مان جو جنت ۾ وڃان ته هزارن جي تعداد ۾ فقير اسحاق هزارن جي تعداد ۾ پر لکن جي تعداد ۾ براق بيٺا ها، موٽا متارا جنت جو گاهه جنت جو ميوا کائي کائي سڄي پيا، جي مدرسي جا طالب ڀڪر کائي سڄي پوندا آهن، سمجهو ٿا نه بس. حضرت جبريل ٿو چوي ته هڪڙو مون براق ڏٺو جيڪو ڪمزور ضعيف هو پر ان جي اکين مان پاڻي هلي پيو روئي. سبحان الله. مان وڃي ڪن ۾ چيومانس ته ڏي خبر هي جنت جو باغ، جنت جا ميوا، جنت جو گاهه، قسمي قسمي جا طعام پيا آهن، تون کائين ڪونه ٿو، روئين ٿو. سبحان الله. اوئي سبحان الله. براق ٿو چوي ته جبريل ڳالهه ٻڌي ته ڪهڙي؟ چي جڏهن الله اعلان ڪيو هو ته عرشن تي ته مان پنهنجو محبوب گهرائيندس، حسنين ڪريمين جو نانو محمد گهرائيندس، ان ڏينهن کان وٺي مون کي عشق لڳو پيو آهي يار. سبحان الله. سبحان الله. محبوب جو عشق لڳو آ، رب کي عرض ڪندم منهنجا مولا ايتر جنت جو گاهه نه کائيندوسانء، ميوا نه کائيندوسانء، جيستائين اما آمنه جو ٻچو منهنجي مٿان سوار نه ٿئي. سبحان الله. هي براق جو عشق آ چاچا حمزه، هي براق جو عشق آ. سبحان الله سبحان الله. ۽ اسان پاڻ کي سڏيون ٿا موحد، مولوي، عالم، کائون به صدقي، پيئون به نبي جي صدقي، پوء به چئون ٿا ته هم جيسا ٿا. اري هم جيسا نه ٿا، تو رينگتا هي فرش پر ۽ ان ڪي گذر عرش پر، پھر تو يه انصاف ڪر، تو ڀي بشر هو ڀي بشر. سبحان الله. ڪونهي سگهندا. درود شريف جي سهڻي حبيب جي. اللهم صل علي سيدنا مولانا محمد وعلي آله واصحابه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين. جبريل ٿو چوي ته مبارڪ اٿئي اڄ رات اها آئي اٿئي. سبحان الله. براق کي چئي ٿو ته براق اڄ رات اها آئي اٿئي مبارڪ ٿي هل محبوب جي سواري تنهنجي مٿان آهي. سبحان الله. براق کي جبريل ڪاهيو، تيار ڪري، سينگاري، سنواري، بيت الله شريف ۾ سواري وٺي آيو. 70,000 هڪڙا، 70,000 ٻيا، 70,000 ٽيان، 70,000. سبحان الله. جبريل سواري بيت الله شريف جي سائيڊ حطيم ۾ ٻڌي ڪري سڌو ام هاني جي گهر ۾ جبريل آيو. سبحان الله. ام هاني توکي خبر آ ڪير آ؟ مولا علي جي ڀيڻ. مشڪل ڪشا جي ڀيڻ. سبحان الله. ڪنهن جي؟ سهڻي حيدر ڪرام. عشق منجا چئو علي علي محبت مان چئو علي علي او علي ڪندو سڀ ڀلي ڀلي عشق منجا چئو علي علي محبت مان چئو علي علي شاهه نجف جو شان نه ڄاڻي. شاهه نجف جو شان نه ڄاڻي، دوزخ ڏي سو جلد پلاڻي. او منڪر ويندا رلي رلي، عشق منجهان چئو علي علي، محبت مان چئو علي علي، علي اسان جو مولا آهي. سبحان الله. سبحان الله. ڪنهن جو.